ارشاد ڀاء شعر ڪو تازو جي ٿي وڃي ته واه واه. نئين شاعري جني. بک ٽاريون ٿا سڄڻ سگريٽ تي. بک ٽاريون ٿا سڄڻ سگريٽ تي پوء رکي پٿر سمهون ٿا پيٽ تي. بک ٽاريون ٿا سڄڻ سگريٽ تي پوء رکي پٿر سمهون ٿا پيٽ تي ۽ حڪمرانن کي حياء جيڪر اچي حڪمرانن کي حياء جيڪر اچي ڪن رڳو ماني مناسب ريٽ تي پوء رکي پٿر سمهون ٿا پيٽ تي ۽ بک ٽاريون ٿا سڄڻ سگريٽ تي. واه يار. واه سائين واه. ۽ نواز سائين حبيب سائين عرض ڪيو اٿم ته گهر ۾ پيئڻ جو ناهي پاڻي صفا گهر ۾ پيئڻ جو ناهي پاڻي صفا مينهن جو سيلاب آهي گيٽ تي گيٽ تي پوء رکي پٿر سمهون ٿا پيٽ تي بک ٽاريون ٿا سڄڻ سگريٽ تي ۽ ٻڌ مريضن جون ڪيهون تڙپن پيا ٻڌ مريضن جون ڪيهون تڙپن پيا نرس سنگت سان لڳل آ چيٽ تي. يار واه حقيقت. معنيٰ اهو اسان وٽ الميو اهو آ ته مريض تان جيڪڏهن الله خير ڪري اسپتالن جي جيڪا صورتحال آ نه جيڪڏهن ڊرپ ختم ٿي ويندي مريض جي وارث پريشان هوندا نرس کي ڳوليندا نرس ملندن ڪونه ته ڊرپ لاهڻ واري ڪا هجي سو ٻڌ مريضن جون ڪيهون تڙپن پيا نرس سنگت سان لڳل آ چيٽ تي پوء رکي پٿر سمهون ٿا پيٽ تي بک ٽاريون ٿا سڄڻ سگريٽ تي سگريٽ تي چار پيسا پيء پوڙهي کان وٺي چار پيسا پيء پوڙهي کان وٺي پٽ ويٺو آ صبح کان نيٽ تي. نيٽ تي. سائين نوجوانن جو ها نوجوانن جو اهو ئي اشر لڳو پيو آ. بيروزگاري معنيٰ هڪ ته بيروزگاري ٻيو وري پاڻ به ڪا معنيٰ محنت نه ڪندا هٿ پير نه هڻندا. بک ٽاريون ٿا سڄڻ سگريٽ تي پوء رکي پٿر سمهون ٿا پيٽ تي ۽ اڄ به هڪ اخبار ۾ آئي خبر اڄ به هڪ اخبار ۾ آئي خبر مارجي وئي زال ماني ليٽ تي. ليٽ تي. پوء رکي پٿر سمهون ٿا پيٽ تي. بک ٽاريون ٿا سڄڻ سگريٽ تي. ۽ هن چيو ارشاد هوء ويندي ٺهي. هن چيو ارشاد هوء ويندي ٺهي. بس رڳو هڪ ٽچ موبائل سيٽ تي. اڄڪلهه اهو اشارو آهي نه سائين. پيار اصلي ته رهيو ئي ناهي نه. پيار رهيو ئي ناهي محبت رهي ئي ناهي. ايزي لوڊ ايزي پيسا ۽ موبائل وٺي ڏيو. دادا موبائل ڪهڙي اٿئي؟ هن چيو هن چيو ارشاد هوء ويندي ٺهي بس رڳو هڪ ٽچ موبائل سيٽ تي پوء رکي پٿر سمهون ٿا پيٽ تي ۽ بک ٽاريون ٿا سڄڻ سگريٽ تي سو وڏي مهرباني ادا نواز قرب ادا حبيب تنهنجا به لو يو قرب سائين وڏي مهرباني ارشاد ڀاء.